Il est temps qu'on reprenne les choses en main. L'avenir de nos enfants et de nos petits-enfants. De nos enfants et nos petits-enfants. Parce que sinon, on va vers la ruine totale. Faites attention, vigilance aux manipulateurs, aux infiltrations, aux ambitieux, à ceux qui cherchent des postes politiques, à ceux qui sont en train d'infiltrer le mouvement pour diviser la population algérienne. Nous faisons confiance à notre jeunesse. Elle est mature, intellectuellement et politiquement. الموقف نتاعي هو تغيير النظام جذريا، لكن انا من التيار الوطني، لانه انا حتى ولو نقولها بالفرنسيه جو سوي لو بور برودوي دو لا غير دو ليبراسيون. انا زايد في وقت الحرب، زايد في 54، وراكم انتم شاهدتوا نضالي لما لقيتوني على البون سان ميشيل، وين كان ما كانش قسما ما ندارش الا حتى فرضته. une indépendance du peuple algérien. الجزائريين راهم ينشطوا في الحراك هذا من اجل تحرير بلادهم ومن اجل تحرير اولادهم اولادنا. Il est question aujourd'hui, il est question de sauver l'Algérie et les générations futures. حنا رانا نناضلوا مع شعبنا. حنا on ne peut pas être d'un autre côté que celui du peuple en tant que diaspora. En tant que diaspora, nous devons être avec notre peuple. Nous sommes rangés depuis le 24 février, depuis le premier dimanche à Paris. Nous nous sommes rangés du côté du peuple algérien. Parce que ça nous concerne. Ihna, la diaspora algérienne, dans toutes ses composantes, les immigrés, les enfants d'immigrés, les binationaux font partie intégrante de la nation algérienne. وبالتالي, كل ما يخص الجزائر والجزائريين يخصنا احنا. احنا ضد اي تدخل في الجزائر. المشكل الجزائري يتحل بين الجزائريين في الجزائر. ما نسحقوا حتى واحد يدخلنا في الجزائر. صالح حسين لو كان كان عنده خطاب شعبي، لغة الشعب، اللي يتكلم لغة الشعب. سبق لنا رئيس كان يتكلم اللغة نتاع الشعب. لما يتكلم إنسان يتكلم اللغة نتاع الشعب، الشعب يتقبله. من؟ سبق وإن كان بومدين كان عنده لغة الشعب، وإن كان ديكتاتوري، لكن كان عنده لغة الشعب، يفهم الشعب، يتكلم على كل ما يخص الشعب. بوضياف كذلك بأمور بسيطة من الناحية اللغوية. تتكلم بالدرجة. نتكلم بالدرجة مع الشعب. قال يا الشعب راني فاهمكم وراني على بالي واش تحوزوا، لكن أنا نقترح لكم ونعطيكم وسيط تفاصيل. ما تخليناش الغموض. لكن باش تفرض علينا أمور ما نقبلوش، خلاص سيفيني، ما عندناش نتحملوا
باش يفرضوا علينا des ordres, يعني أوامر. ماناش في ثكنة. On n'est pas dans une caserne. Nous sommes un peuple. Nous sommes un peuple libre. حر. Nous sommes un peuple libre. ندافعوا على مؤسستنا العسكرية, ندافعوا على بلدنا, ندافعوا على شعبنا, لكن إحنا أحرار. إحنا أحرار, ما بقيناش سيفيني, ما بقيناش نسكتوا, ما نقدرش نسكتوا. يا علي عمار خليها لي وصايا, قلني بلد ياكلوها العرايا, واحنا اللي شاد نلحقوا الحكايا, وصغير فينا ماشي من ولا لا انتخب, لأنني لا أتفق على هذا المسار. المسار هذا اللي خذوه, هذا المسار راه موش حسن, راه موش مليح خلاص, ويقدر يدي البلاد للهاوية. راه موش مسار صحيح. يعني كما قالها رانا الشعب ركب قطار, لا عفوا, الشعب ركب قطارو, عنده القطار تاعو. الشعب يحوس يتحرر, الشعب يحوس يتحرر من كل الشوائب. Tout d'abord, je vais commencer mon intervention pour rendre un hommage à un de mes confrères exilé depuis plus de 20 ans, en l'occurrence le docteur Mabed Dakbou, qui est décédé. أمنيتي الوحيدة أني أرجع إلى منطقة القبائل, إلى بوقاعة, بني ورتيلان, بوعندس, جنزات, باش نخدم متطوع بدون مقابل. ونقول ونعاود, بدون مقابل متطوع أو إلى الصحراء. راني مستعد نروح لتاع أقصى الصحراء باش نخدم الناس اللي راهم في أقصى الجنوب.